نظم ننیان دیر ہرفو ننا خواہش، شاعر کوئی۔ نہ زندگی سو بنا نور، نہ زندگی شام سے اوٹی ہوشنگوکا چراغ نن، نہ خنک دنیا نہ حسن، نہ خنک دشت ویرانو، نی خوشبو پلنا نن رنگ خزاں، نی توبے آتیکے تہارا نن مجنوں دشتاتا، نی خواہش نی عشق ہر اسٹنا نن کوہنا دیگر تنیا، اے حسن بے مثال اے ترک شیرازی خال، ننیان دیر ہرفو ننا خواہش، بس اسوار نے دو خلین محسوس کین اوکا پد خاک مرین تہونا مرین۔